ሕወሓት ኣብ ናይ ህዝቢ ትግራይ ታሪክ ዝኾነ ይኹን ሓይሊ ዝኾነ ይኹን ተቃዋሚ ዝኾነ ይኹን ነገር ክትክኦ ዘይኽእል ታሪክ ዝፈፀመ ውድብ እዩ ኣብ ናይ ሕዝቢ መኸደ ኣብ ዝኾነ ይኹን ቦታ ኸይድና ነቲ ህዝቢ ዝተኣኻኹ መንፈስ ናይ ሕወሓት ኦርጋናይዝድ ሬዚስታንስ ናይ ምግባር መንፈስ ህዝቡ ኣኪዎ ንሕና ተስፋ ዝቆረፅናሉ ሰዓት ንሕና ፈቅዶ ዛናስ ፈቅዶ ዓዲ ትስጠብጠብ ዝበልናሉ ሰዓት ህዝቢ ኮንፊደንት ነይሩ ውድብ ናሃለወተይ ንጠፍእን ዝብል ህዝቢ እቲ መንፈስ ኣናውን ጉልበት ኮይና ተቃሊስና ንሕና ተስፋ ዝቆረፅናሉ ሰዓት ንሕና ፈቅዶ ዛናስ ፈቅዶ ዓዲ ትስጠብጠብ ዝበልናሉ ሰዓት ህዝቢ ኮንፊደንት ነይሩ ውድብ ናሃለወተይ ንጠፍእን ዝብል ህዝቢ እቲ መንፈስ ኣናውን ጉልበት ኮይና ተቃሊስና ሕወሓት ናይ ቃልሲ ውድብ እዩ ገስጋሳይ ውድብ እዩ በብግዚኡ ዓርሱ እናሓደሰ ከከም ኩነታቱ ንባዕሉ እናቀየረ መሰረታዊ እምነታቱ ከይለቀቀ ልዕሊ ኩሉ መሰረታዊ እምነታቱ ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ንምርግጋፅ ክባሃል ዝተቐረፃ ስለ ዝኾና እዚአን ከይለቀቀ በብግዚኡ ግን ምስ ግዚኡ ንባዕሉ እናሓደሰ ክኸድ ዝግባእ እናኸደ ዝመፀ ውድብ እዩ ኣብ 2010 أحمد أتي أزيوت أنكر مدرخي نيرو كبهالي كال أمريكا نسخة إخا مراحي إلهم حندبت أبسلطان بسقمطو عجاناي هايل ماريام دسالين كي بصحو برتوعج إنكاتن فرحن حديرو نبرا مغنيادو هايل ماريام دسالين فتيو زي كونه سلطانو زحادقة أتي وتهدراون ستاون محوراتنا حوحات وين أي ودق نسو أب كسر حلو أب زي كإلن منقسي مسرح كاري أمني قبليو تسمعو أنا زي فلت عبيت وسانيتات كوسدو ترى أميم قلقلي أم دما كفرار حلون كوبعب علي جميرهم نبرو قبل تسمعو اتا أبي نزتت أو تاسلت قنا زاني أي حيل ماريام دسالين سلز تردى أطو نتا باترن قيت دقمني إرترانا عرق إشماقل بلا بقلت فزعر قلقونتات بمفتار نتن أبتاع عرق دما حمشته زتحستو زلو سمعت حاد خبتي وسمعت دما وتهدرون صوتاون سمعت مختامي نيرو زي أمال الدما نتا تقراي كاونتر كجبرتو غينو لإيرترا صوتاو حالي نتا حوقف يشوفونو بمحسابي نيرو يسياو حسن أمنا رأت حقوسه بخصوص دما تكالات من قصص سرعت أبي بحيل تتصطان إيرترا كحلو ترايو أبي أبتفلماز وصلهم عبيت سقمتات انتاي نيرم بخميز بلا تأمريق حدا زخوان تقص أكاديميا وكريدنشاوي تمرت زي بولو شاب عاي كفلي ناب مرح حجر بقيعو انتاي عينت وتهدراون تقطاون تكالات تركيبو نسخة انتاي أفريزو انتاي تسقينو زبلو حطوتات مس عبيتي possible سناروتات أغميتنو تنتنازل دارو زلو ماتيوس العالمي دحر زحات المساقاقر خمدلسو كمينا سناي مكتتال صدري فتحنا أوتي أسمع عن نبات بريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دي أختبرخ سماهاي أمباسادري فتحنا أوتي أسمع عن نبات بريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دي أختبرخ سماهاي أنت عين بركاي سقمي برخاني نعم خانت حيزي حدا خبطهم دنكتات ناي عالمنا بوليتيكاون قطباون جيوبوليتكس تنتاني زغونه جيفري ساكس انا يبل نسو انا لعلم ميت زغونه منقسات اما غيره بزحات بريزنتاتن قدماي ميستراتن عالم اما غيره كل تيزغبر شرعتات يكون حسوتات بعيني زراعه سبي بزح تمكرو يزله منقسات كعسو معاتيم بفلاي اتم سوبر باور زغونو هاجراتون سوبر حسوت مقارنة بعيني زراعون بتمكري زراعس كون كنتاتيو قبل بأجرمت كجلس تسمعوا كال عركوز قنا دينك إن علمنا تنتان دما بروفيسور مشامر كوينو سلمنتا مراحتي حجرات زحسو وايدو ليدرس لاي إتي استراتيجيين سلطاون حسوتات إلو زخفافلو حسوتات زبوز مراحت حجرات أب أهجراوي مع أهجراو محبر السب نلعلي نهزبهم ينبزل على زحسون زتالون زقشون مغنياتو أب أهجراو زناتات حسوتات يخبكان مثل خايب بلاش وكان سلوزخنا بزح عبيتي حسوتات أهجراو محبر السب كحسو أي رأيهم قل مراحتي كحسون كتالون كلو عين حفرت زبهالي هم كنت أروح لنا ون يبلو من تمالز أتقو مبصعاتات أتقبر كون موت هزبتاي كبلني ويت إليت كما يكري إني زبل زخنا يكون قريتا يكون حاتو أي سمعون يوم
እዚ ድማ ክሳዕ ክንደይ ሕልኖም ዕሩብ ምዃኑ ዘርኢ እዩ። ካልእ ሓሶታትን ንምትላልን ፈፂሙ ዘይትግበር ህውቱት መብፃዕታትን ሒዙ ዓመት ዝመላለስ መራሕቲ እውን ኣለዉ። እዚኦም ኣበይ ካብ ይሕስዩ ክትብሎ ጉዳይ ኣብይ ምስ ንመፅእ ኣብይ ይሕስዩ ካብ ክትብሎ ንባዕሉ እውን ሓሶት እዩ ብፍጥረቱ ምባል ይዓይሽ። ኣዝዩ ጎራሕን ተንኮለኛን መታለልን ኮራፕትድ ዝኾነ ሓሳቡ ብምዃኑ ናብ ስልጣን ብኣቋራጭ ንኽመፅእ ዝሓጎዘውን ሓደ ካብቲ ናይ ምጭብርባርን ናይ ምሕሳውን ናይ ምትላልን ባህርያት እዩ። ኣብይ ኣካዳሚያዊ ዓቕሚ ይኹን ብቕዓት የብሉን። እንተኾነ ኣብይ ኣሕመድ ኣብ ኢንፎርሜሽን ቴክኖሎጂ ብዝለዓለ ፎካስ ስለ ዝሰርሐ እታ ኣብ ኢንሳ ዝነበረላ ግዜ ኣብኣ ዝተፈጠረትሉ ባይታ ንዝለዓለ ብራኸ ዘደየበቶ ሞያ ምዃና ክፍለጥ ይግባእ። ብርክት ዝበሉ ኤሊታት ኢትዮጵያ ይኹኑ ኤርትራ ቆልዓ በሻሻ እናበሉ ንቆልዓዊ ባህርያት ኣብይ ከባጭውሉ ይዕዘቦም እየ። እዚ ግን ካልእ እቲ ናቱ ክእለታት ወይ ሞያ ዘየስተባሃልና ነገራት ከም ዘሎ ድማ ምዝካር የድሊ። እንተኾነ ቆልዓ ኣብ ርእሲኡ እንተሓንጊርካዮ እውን እኮ ናይታ ኣብ ልዕሊኻ ዝቐመጥካ ንርእስኻ ስለ ዝተቆፃፀሮ ልዕሊኻ ኮይኑ ተደልዩ ጥዩፍ ይብለልካ ተደልዩ ድማ መልሓስ የውፃልካን የላግፀልካን እዩ። ቆልዓ በሻሻኻ ኣብ ላዕሊ ዝሓንገረቶ በዓላት ሕወሓት እያ። ኣብቲ ዝዓበየ ምስጢራት ናይ ሃገርን ናይቶም ኤሊታትን ናይ መራሕትን ኩሉ ክፈልጠሉ ዝኽእል ኮፍ ስለ ዘበለቶ ክንዕቆም ግድን እዩ። ኣብ ላዕሊ ዝተቐመጠ ሰብ ብላዕሊ የሽካዕለልካን ይንዕቐካን ምክንያቱ ናይታ ልዕሊኻ ዝኾና ማለት እዩ። ኣብ ኢንሳን ኣብይ ንዝተፈጥረሉ ባይታ ድማ ካብ መለስ ዜናዊ ክሳዕ ንትኹልን ንጋድም ዘለዉ ላዕለዎት ሓለፍቲ ብኩለንትና ምስጢራቶም ዓበይቲ ትካላት ወተሃደራዊ ፀጥታዊ ናይ ባንክን ፖለቲካውን ወተሃደራውን ትካላት ማሕበራት ብምሩእ ብቐሊሉ ይቋፀሮን ይስልይዎን ስለዝነበሩ ዋላ ነቶም ኤሊታት ናይ ኢትዮጵያውን ይቋፀሮን ስለዝነበሩ ልዕሊኦም ክስምዑ ኣብይ ኣሕመድ ናይ ግድን ነይሩ። ብፍላይ ከዓ ወተሃደራውን ፀጥታውን ላዕለዎት ጀነራላትን ሰበስልጣትን ኣብ ናይ ውልቃዊ ባህርያቶም ውልቃዊ ሂወቶም እንታይ ይሰርቁ እንታይ ይሕስቡ እንታይ ይዛረቡ መን ምስ መን ፀግዒት ተሰላልፎምን እቲ ዓቕሞምን ስለ ብቐሊሉ ዝዕዘቦም ዝነበረ ኣብ ሞባይላቶም ኮምፒውተራቶም ኣብ ዝኾነ ምስጢራቶም ርክባቶም ጎርጎሮም መን ምስ መን ይራኸብ መን ምንታይ ኢሉ ነቲ ኔትወርክን ሓንጎሎምን ክፈልጥ ዝኽኣለ ሰብ እዩ። ሕሉፍ ሓሊፎን ኤርትራ ደቡብ ሱዳንን ንዝነበሩ ሰበስልጣናት ኩሉ ምስጢራቶም ሰርሲሩ ዝኣቱን ዝጠልፍን ኩለንትናዊ ምስጢራት ዝጉርጉርን ሰብ እዩ ነይሩ ክበሃል ይከኣል። ብፍላይ ኣብ ናይ ኢትዮጵያ ወተሃደራውን ፀጥታውን ማሕበራት ዓበይቲ ምስጢራትን ሓይሎምን ድኻሞምን ኣፀቢቑ ይፈልጥ ብምንባሩ ንበዓል መን ካብ ስልጣን ኣባሪሩ ወይ ሰዊሩ ንበዓል መን ከይትክእን ክፈልጥ ሓጊዝዎ እዩ። ኣብዚ መዳይ እዚ እቲ ንህዝቢ ትግራይን ሰራዊት ትግራይን ኣብ ሓደጋ ዘእተወ ወይ ከቢድ ናይ ድሕነት ሓደጋ ንኽስዕቦ ዝለዓለ ናይ ስትራቴጂካዊ ዕንወት ወይ መሪሕነት ዝተፃወቱ በዓል መን የሚልካ ምሕታት ናይ ወተሃደራውን ፀጥታውን ማሕበራት እቶም ቀዳምነት ክሕተቱ ዝግብኦም እዮም። ካብኡ ናብኡ እውን እቲ ኣብ ታሪክ ምክልኻል ኢትዮጵያ እቲ ናብኡ እቲ ኣብ ታሪክ ምክልኻል ኢትዮጵያ እቲ ዘሞስት ኮራፕትድ ንሽድሽተ መምርያታትን ናይ ዓቃብ ሰላምን ሓብትን ይኹን እቲ ኩሉ ዝመፅእ ነበረን ዓቃብ ሰላም ዝመፅእ ባጀትን ስልጠናን 4 እዝታት ከዓ ብተወሳኺ ዝእዝዝ ዝነበረን 2 ኣሃዱ ናይ ኣጋዚ ኮማንዶታት ደሚርካ ገባርን ሓደገን ናይ ወተሃደራዊ ትካል ዝነበረ እቲ ጀነራል ሳሞራ ዮኑስ እዩ። እዚ ሰብ እዚ ካብ መጠን ላዕሊ ኮራፕትድ ምዃኑ ብብዙሕ ነገራት ኩሉቲ ናይ ምርምር ወይ ከዓ ኢንቨስቲጋቲቭ ጆርናሊስት ብዘቃልዕዎ ይገልፅዎ እዮም። ካልኣይ ብዝለዓለ ስትራቴጂያዊ ሓደጋ ኣብ ምፍጣር ብታሕታትነት ክጥመት ዝግብኦ እዚ ጀነራል ተክለብርሃን ሳንቲም እዩ። ከምኡ እናበልካ ጀነራል ሰዓረ መኮነን፣ ጀነራል ዮሃንስ መንጋግ ካልኦት ናይ ኢንሳ ኣባላት ዝነበሩ ከም ኣብርሃም በላይ፣ ታዜር ገብረዝጋቤ፣ ሲሳይ ቶላ፣ ኢሳያስ ካሳ ከምኡውን ተመስገን ጥሩነህን ካልኦትን ካብ ኢንሳ ዝሰርሑ ዝነበሩ ብምሎም ኣብ ቁፅፅሩ ከምፆም እዩ ተራእዩ። እዚ ማለት ድማ ትግራይ ንኸይትጥቀመሎም እቶም ቀንዲ ብቕዓት ኣለዎም ተባሂሎም ሕወሓት ዝመልመለቶም ኩሎም ክኢላታት ናይ ኢንሳ ናይ ተጋሩ ኣብይ ክሰርቆም ከሎ እሳቶም ስቂሎም ብክሳራት ፀጋታቶም ንሓደጋ ተቃሊዖም ነይሮም ክበሃል ይከኣል። እቲ ቀንዲ ኩናትን ድሕሪ ኩናትን ኢልካ ከፋፊልካ ክትሪኦ ዝግባእ ኣብይ ናይ ትግራይ ወተሃደራውን ፀጥታውን ዓቕሚ ንምዕናው ብዝለዓለ ተራ ዝተፃወተ እዩ።
أبي حدا منم ناي وجه تمكرو يكون ناي أكاديمياوي يكون محدرة بقعة زي بالخنسو نتم كندي وجه رئينا إيلهم بدبداب بيه زي كونه بدبداب مرير وجه استفتنان استفترنان زبل جنرالات كلها أمبار أمبركي خون جرمهم كانت يروم كاب حفرت ألبسوا أبكن هزبي يتبع بنعقد كوار دم كان عقامي ترأيو إتي ناي أبي قدامي تارجت زنبر دما جنرال ساموراي نيرو أبي إتي كابسورو نمكل قال فيدرال كسريوم مسحسبة نسامورايو نيشان بزبل شفان كاب سلطانو كسوغوز ترأي سأني حدوم ما نجنرال سعر مكون نسوير وات كتسئلو أب أمحران كال انزنورو يسقوني يمزولهم إليتات يكون وتهدروا يكون ممحدرون تاون إليتات كتفهم ترأي نبع الجوار محمد لما ما جرسا بك ألا جربا لدوتو آيالو كالوتن كم بعل ودي نجو ناي أغازي جنرال أبراهام كوارتر كسع بعل هجالو هندسا زعمسولو عبيتي إليتات من مراحتين جنرالاتن كتفو ترأيم أبوغ تغراي دما زبز حيوة تهدراو عقمين ناي تغراي كم زداخ من أبوشتو فحفاح نقبلو من كجامع معمن كوشت أنبزوصو كدع دما كبتاتنوم ترأيو إسي أبيتو عوتات كابتيني أبي زفتو زفرحو سرحي كبهالي كان دحرس من بريتوريا جنرال تساد كان جيتاتشو ردا جنرال تادسو ردا جنرال ودي أبشر جنرال ودي أنطرو جنرال قبرو أسرات جنرال جبي دارقا بركز بولو إليتات تقارو أبتحتي إقري أبي كساقلون بزلع علي رعدن مكمت أرنا أبي كأزوزون كنبركوهن كان عزابينا غيلنا اتزخفوا وردتنيا جنرال تقلب رهان سانتيم دما كابزون كلهم جنرالات سبا سلطانات ناي تقراي اتيك المساب قديمو إلو زهابان سنبر كان فترة كوينو شماقل سديد بجهم أتعارقون إلو تنبركيهو ناب أبي إيدو زهابة سبيو كبهالي كال إذا خمسة عينات استراتيجية وردت أمس يوم لا غير أخلو نتي مسكين ودب أبزي وتهدراون تاون تكال ولا حانتي إيد زينورو ناي استراتيجية ومريحنة إسخاء عوارد كان بسنك خاخا نابولو كان ناشوان كشفشفون يرأيو سلازيتي زعابي كده عزفت أمغن إزام جنالاتن إتي وتهدراون تاون تكال جفت أمو ناي تنكاقه ويكا أقدمهم حدقاتات ناي من باب كلتن متنتان سلازينا بورمي أبزي بسيحن كبهالي قال انتقونا أبي زقبر انت قبر اتا حسب مس عنوات فتيما مس اقانزا أبيت ناوة تهدرام ستاون معاور سلمنتايو انتايلنا أبجيزي إيوادق هوحات سلطان بيعيتون كله هوحات ناي بيهر بزوحنة مشفان يتقمنا يمزولهم مكونات بزي نبور مسفر ناي جنرال معرك هيبو مكتلات ناي فيلد مارشال إلو كاب زغموتهم قال جنرال برهانو جولا مروخ نبر جنرال محمد آدم أمحاراي إتي جنرال برهانو جولا أوروموس لزقنا مادت في فتح إمام وقو ريوم زي فولتو كومون جنرال سعار مكونن نيروم إزيوم فيلد مارشال تباهلهم ناي سعار مكونن ناي جنرال سامورا يونس مكتل كوينم نسرح زنورو ناي بيهر الشفنة تباهلهم زتقموت يوم نيروم كبال برهانو جولان محمد آدم زخونا ناي وقت تموكرو يبولهم تراي زي كونه أبشحن شعتمي سمانان شعتن أبشيري أسرع لك أن كلوي تماريغو برهانو جولا فرحن زخونا ناي موس أن يكون رئيس تأمانت كم زي بولو دما عبتي وتأدراو قمقامات بتم جنرالات يقلس كالوتون كم بعلا أباد جولا قمدا زبالون زي يكون سلطان توهيوم نيرو زون حدا مروخا بإرترا زنبرو قوينو زخونا يكون ميزان يكون بقعات سيبولو كاكيستوكراسي ويكا ناي رموساتن عقم ألبونتن إكابي يفتيروكم باري كال أبي أحمد نتوم ناي أورومون أمعران أبلا علي أمتيو بزوم دخماتن عقمن تمكرون تبعاتن زي بلوم مؤززات راي لويال زخون وتهدراو تكال كهنس يفتينو بعال جنرال باج أدباليم أبي نبل إلو زود سمن زغول صومن زخونه تمكرو يقول زي نبورو ملكنيا دانسنيا باج أدبالي دما كابتن أي كنفر جمناستيك حليف زخونه زقبرا نجر يقولون أب تاريخنا إثيوبيا اتزعبي
ከም ፓተርን ዝርአ ድኽመታት እንተሃልዩ ሰራዊት እንተልዩ ኣብ ሰራዊት ማለት እዩ ካብ ግዜ ቴድሮስ ንጉስ ቴድሮስ ኣትሒዝካ ንጉስ ዮሃንስ ኣብ ግዜ ደርጊ ዝነበሩ ጀነራላት ደሚርካ እቲ ላዕለዋይ ሓላፊ ወይ እቲ ንጉስ እንተሞይቱ በቃ እቲ ሰራዊት ይብተን በትናቶም ቋንቋ ሰራዊቱ ተፈታ ይብልዎ ኣዛዝን ዘይብሉ ቁፅርን እዝን ቁፅፅርን ኣብኡ ከሎ ይዓውር ይዝብሎ ማለት እዩ እዚ ከምዚ ዓይነት ፓተርንስ ዋላ ጀነራል ሜጀር ጀነራል ሑሰን መሐመድን መጽሓፉ ብግቡእ ኣስፊሮ ኣሎ በቃ እቲ ሰራዊት መራሒኡ ወዲቑ እንተ ተባሂሉ ብሙሉ ዝሃትም እንድሕር ድሕሪኡ ከዓ ንስልጣን ኩሉ ንልሕዶም ዝባታቶን እዮም እዚ ኣብ ትግራይ ርኢናዮ ኣብቲ ናይ ኢትዮጵያ እውን ርኢናየና እዚ ኩሉ ሕጂ ንሪኦ ዘለና ድማ ብማዕበል ዝማረኽ ሰራዊት ብርሃኑ ጁላ ድማ ብሃደምትን ዘይምኩራት ጀነራላት ስለ ዝምራሕን ዘይእሞኑን ኮራፕትን ብምዃኖም ብበዝሒ ከዓኒ ናይ ብሄራዊ ስምዒት ሃይማኖታውን ኣፈላላይን ኣድልዎን ስለ ዘሎ ኣብ ማዕረግ መሃቢ ይኹን ኣብቲ ኩሉ ዝግበር ሓለፋታት ብሄራዊ ዝኾነ መሰረት ዝገበረ ናይ ትራይባሊስት ሜንታሊቲ ስለ ዘሎ እቲ ሰራዊት ብዩኒቲ ፎካስ ገይሩ ክዋጋዕ ኣይክእልን ዓቕሚ የብሉን ወተሃደራዊ ትካል ናይ ኣብይ ኣዝዩ ዑና እዩ ክበሃል ይከኣል ብብዝሒ ላዕለዎት መኮናት መስመራዊ መኮናትን ድማ ካሃድሙ ንዕዘብ ኣለና እቶም ኢዶም ክህቡን ክበታተኑን ድማ ንዕዘብ ኣለና ይኹን እምበር ኣብይ ንኹላዛ ኤሊት ናይ ትግራይ ንስሙ ገጽ ወይ ናይ ሰንስ ኦፍ ዲግኒቲ ዘይስምዖም ውርደተኛታት ጀነራላት በዚ ቆልዓ ዝብልዎ ክዝለፉን ክዋረዱን ከርዕዶምን ሓንሳ ቆልዓ ከለኻ ኢሉ ከናሽዎ ንጌታቸው ረዳን ኣብ ቅድሚ ህዝቢ ድማ ርእሱ ኣድኒኑ ተንበርኪኹ ክኸይድ ዝበላዕ መግደፍ ክእዘዞም ምርኣይ ናይ ብሓቂ ኣብይ ዕውት ዘይብቑዕ ክንሱ ዕውት መራሒ እዩ ከብሎ ዝኽእል ብዙሕ ነገር ኣሎ ዝኸበርኩም ተኸታተልና ንሎማዓንቲ ዝተዳለወ ትሕዝቶ እዚ ነይሩ ካልእ ብሰፊሑ ክንምለሰኩም ኢና ማቴዎስ ዘለኣለም ዘዳለው ትንተና ነይሩ ክሳብ ብኻ ትሕዝቶ ንራኸብ ስስናይ ንኹልና The United States is the most lawless and dangerous country in the world by far. You cannot believe how much misinformation we get every single day. Because I have advised more than 100 governments around the world, I have seen things with my own eyes. I've seen US CIA coups with my own eyes. Governments lie, but superpowers make super lies. And if you're running the largest war machine in the world, hey, you are going to lie all the time. The entire Iraq war was not because they thought there were weapons of mass destruction. Weapons of mass destruction was the outcome of a focus group inside the Pentagon. How are we going to sell this war to the American people? Who made the decision 2 days ago that ATACMS can shoot deep inside Russia? Another brilliant move. We don't even know if the President of the United States is compos mentis right now. We have a deep state that takes these decisions, not a word of explanation to the American people. It's all lies. And I've seen it all through my life. The American people. It's all lies. And I've seen it all through my life because I've been advisors to prime ministers and to presidents and to central bank governors and to some of the wonderful people on this panel. And I've seen a lot.